ان شاء الله تيرين مليح. المهم سويت ما درتي خصك كيف نقضينا تينت les beignets مع la crème pâtissière هذه خير. المهم سويت ما درتي المقادير غادي درنا ثلاثة كيسان وانا مينا غادي داز نجيتا مقراند الخميره وغروم طنجيتا مقراند السكر ديج نجيتا مزيان الزبدة نمانتيكا شوي المرح. بسم الله. عندك شفاي شوي شوي شفاي حمار. المهم سويت ماغ صافي. بعد ما وقف ثنجست وتجي شي ساعات. المهم ثنج راه يخمر مليح. امسك ان شاء الله شفاي ويا يركاسات وزبده. سويت ماغ بعد ما جي يخمر اثيك صافي ناس يامي ناس شوي نفسني ناس نسكيف شوي وان نسخمانيا سديال. كيف سيدام يا غادر استوان وشو فريمون غصة سويتنا بعد سواق تمين تنجم ديج 2 مينوت 3 مينوت يتغرق السعاد باش متغرقش ولا نجي حتى هاد سامي غير 4 الكاس عندي مزيانين. المهم 4 على حساب الكندمين خصني ندير استعمال. بسم الله. المهم سويتنا نقدر نزيد. المهم شويت ما نستمر ندمين راه نكمل ان شاء الله نخامي خيش الفوطه هذا صنغماس ما الزيت جي الحمام مليح ياخ شوي خاربيت الزيت السني حات نسيب ندينا حات نسيب ندي الزيت توف ندي ديريكت. بس راني مقتسم ودا زين قسال باش سرقت غاس مليح ياخذ ريحه. بعد ما كملت نروح خشين زديخر ايوا رقصت مغزار خوان زديخر. مغزارنت المهم سويت ما صافي شحال على crème pâtissière غنضم مع هذه فرس la crème. صارت المهم سويت معاها صافي نستمر بعد ما كمرات الشكل الانسان كارو نشا مع la crème pâtissière كنت خصها مع كوفيتو انا الشوكولا. المهم داك دي تعجبن شوية وطعم شي شوية عمار. المهم سويت معاها هذا نتينت قدام غاك دي بالصحة والراحة. قاع كدي سويت ما ندير نبارطاجي قاع كدي شكرا شكرا بارك الله فيك بسلامه غا سويت ما فيديو ان شاء الله.